عابد صاحب۔ واہ سر واہ۔ سب توں پہلے تاں اڄ دی محفل دے دولہا جناب محمد اظہر دانش کوں ایں شام تے ٻہوں ٻہوں مبارکباد۔ اور خوشی دی ڳالھ ہے کہ نوجواناں دی حوصلہ افزائی پئی تھیندی ہے۔ اور صاحب سعادت کوں اجازت گھندے ہیں۔ واہ۔ میلاد بھائی۔ ہا نظر دی کھڑی ہے سینے تے۔ واہ واہ۔ ہا نظر دی کھڑی ہے سینے تے۔ سک مچلدی کھڑی ہے سینے تے۔ ہائے ہائے ہائے۔ ہا نظر دی کھڑی ہے سینے تے۔ سک مچلدی کھڑی ہے سینے تے۔ اور کیویں آوے نہ سیک تائیں توݨی، بھا جو ٻلدی کھڑی ہے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ ہا نظر دی کھڑی ہے سینے تے۔ غلام رسول۔ ہا نظر دی کھڑی ہے سینے تے۔ واہ واہ۔ سک مچلدی کھڑی ہے سینے تے۔ اور کیویں آوے نہ سیک تائیں توݨی، بھا جو ٻلدی کھڑی ہے سینے تے۔ اور توں جو عرصے توں کائنویں ٹکرا، توں جو عرصے توں کائنویں ٹکرا، مونجھ دنگدی کھڑی ہے۔ ہائے ہائے۔ توں جو عرصے توں کائنویں ٹکرا، مونجھ دنگدی کھڑی ہے سینے تے۔ اور ٻہہ کے غیراں دے نال پچھدا ہیں۔ شاہ صاحب۔ ٻہہ کے غیراں دے نال پچھدا ہیں، کیا گزردی کھڑی ہے سینے تے۔ ٻہہ کے غیراں دے نال پچھدا ہیں، کیا گزردی کھڑی ہے سینے تے۔ اور جیڑھا دل کوں ݙکھیندا ہے عابد، جیڑھا دل کوں ݙکھیندا ہے عابد، اوکوں دل توں وی ہیں بھلا ݙیندے۔ جیڑھا دل کوں ݙکھیندا ہے عابد، اوکوں دل توں وی ہیں بھلا ݙیندے۔ اور ساݙے کیتے او اہم نہیں رہندا۔ ساݙے کیتے او اہم نہیں رہندا، جیکوں نظریں توں ہیں ڈھوا ݙیندے۔ ہائے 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 ہائے۔ واہ، کیا بات ہے۔ جیڑھا دل کوں ݙکھیندا ہے عابد، اوکوں دل توں وی ہیں بھلا ݙیندے۔ ساݙے کیتے او اہم نہیں رہندا، جیکوں نظریں توں ہیں ڈھوا ݙیندے۔ اور کول بھانویں جو دلربا راہندے، کول بھانویں جو دلربا راہندے۔ اوں توں پہلے ہک ٻیا قطعہ، غزل دے ݙو شعر ہن کہ رحم اوکوں متاں کوئی آ پووے۔ رحم اوکوں متاں کوئی آ پووے، تہوں الینداں متاں الا پووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رحم اوکوں متاں کوئی آ پووے، تہوں الینداں متاں الا پووے۔ اور ونڄ ݙکھاوس خون دی الٹی، متاں اوکوں یقین۔ ونڄ ݙکھاوس خون دی الٹی، متاں اوکوں یقین آ پووے۔ اور کول بھانویں جو دلربا راہندے، کول بھانویں جو دلربا راہندے، درمیاں ول وی فاصلہ۔ کول بھانویں جو دلربا راہندے، واہ واہ۔ درمیاں ول وی فاصلہ راہندے۔ اور پہلے آلی او چس تاں نہیں رہ ڳئی۔ پہلے آلی او چس تاں نہیں رہ ڳئی۔ اوویں ملدا ہے رابطہ راہندے۔ او چس تاں نی رہ ڳئی۔ اوویں ملدا ہے رابطہ رہندے۔ اور خان صاحب، ٻہوں آوارہ ہے یار دا چہرہ۔ ٻہوں آوارہ ہے یار دا چہرہ، ساݙے اکھیں دے وچ ودا رہندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٻہوں آوارہ ہے یار دا چہرہ، ساݙے اکھیں دے وچ ودا رہندے۔ اور تیݙی مونجھاں توں جان چھٹ ڳئی اے، ساݙا ہاریں وی واسطہ۔ تیݙی مونجھاں توں جان چھٹ ڳئی اے، تیݙی مونجھاں توں جان چھٹ ڳئی اے، ساݙا ہاریں وی واسطہ رہندے، ساݙا ہاریں وی واسطہ رہندے۔ اور شاہ صاحب، بادشاہو دل دے وچ نہ جاہ جوڑو۔ بادشاہو دل دے وچ نہ جاہ جوڑو، اتھاں پہلے وی بادشاہ۔ کیا بات ہے۔ بادشاہو دل دے وچ نہ جاہ جوڑو، اتھاں پہلے وی بادشاہ رہندے۔ اور ٻئی غزل ہے کہ واہ۔ ایویں ترلے نہ مار چپ کر کے۔ واہ واہ۔ ایویں ترلے نہ مار چپ کر کے، یار من گھن توں ہار چپ کر کے۔ ایویں ترلے نہ مار چپ کر کے، یار من گھن توں ہار چپ کر کے۔ اور خوف ٻݙݨ دا دل وچوں کڈھ سٹ۔ خوف ٻݙݨ دا دل وچوں کڈھ سٹ، کر سمندر کوں پار۔ خوف ٻݙݨ دا دل وچوں کڈھ سٹ۔ خوف ٻݙݨ دا دل وچوں کڈھ سٹ، کر سمندر کوں پار چپ کر کے۔ اور ڳئی جوانی کوں رو نہ ٻیٹھا ہݨ۔ ڳئی جوانی کوں رو نہ ٻیٹھا ہݨ، چھوڑ بس ہݨ گزار۔ ڳئی جوانی کوں رو نہ ٻیٹھا ہݨ۔ ڳئی جوانی کوں رو نہ ٻیٹھا ہݨ، چھوڑ بس ہݨ گزار چپ کر کے۔ اور تیں تے اندھا یقین ہا میکوں۔ تیں تے اندھا یقین ہا میکوں، تیں وی کیتا ہے وار۔ تیں تے اندھا یقین ہا میکوں۔ تیں تے اندھا یقین ہا میکوں، تیں وی کیتا ہے وار چپ کر کے۔ تیں وی کیتا ہے وار چپ کر کے۔ اور توں وی لوکیں دی کار نکھتا ہیں۔ توں وی لوکیں دی کار نکھتا ہیں۔ توں وی چھوڑی ڳئی یار چپ کر کے۔ توں وی لوکیں دی کار نکھتا ہیں۔ توں وی چھوڑی ڳئی یار کیا بات ہے۔ چپ کر کے۔ اور ڈھیر نہ، کجھ تاں ݙس جو کیا مسئلے۔ ڈھیر نہ، کجھ تاں ݙس جو کیا مسئلے، کیوں توں ٻیٹھا ہیں یار چپ کر کے۔ ڈھیر نہ، ڈھیر نہ، کجھ تاں ݙس جو کیا مسئلہ ہے، کیوں توں ٻیٹھا ہیں یار چپ کر کے۔ اور ٻئے جنم نہ کریں محبت توں، ٻئے جنم نہ کریں محبت توں، اے جنم تاں گزار۔ ٻئے جنم نہ کریں محبت توں، ٻئے جنم نہ کریں محبت توں، اے جنم تاں گزار چپ کر کے۔ اور مختصر کوں کثیر کر ݙیسوں۔ مختصر کوں کثیر کر ݙیسوں، جو نتیسوں او ویر۔ مختصر کوں کثیر کر ݙیسوں، جو نتیسوں او ویر کر ݙیسوں۔ اور اوکوں پتھر تے لیک سمجھیں توں، ڳالھ جیڑھی فقیر۔ مختصر کوں کثیر کر ݙیسوں، جو نتیسوں او ویر کر ݙیسوں۔ اور اوکوں پتھر تے لیک سمجھیں توں، ڳالھ جیڑھی فقیر کر ݙیسوں۔ اور ساکوں چھیڑیں کݙہیں وی نہ بھل کے۔ ساکوں چھیڑیں کݙہیں وی نہ بھل کے، پہل کیتو اخیر کر۔ ساکوں چھیڑیں کݙہیں وی نہ بھل کے، پہل کیتو اخیر کر ݙیسوں۔ اور کول ساݙے ہے پیار دی دولت۔ کول ساݙے ہے پیار دی دولت، آ تاں سہی، آ امیر کر۔ امیر کر ݙیسوں۔ اور جے کݙاہوں قلم دی جنگ چھڑ پئی، جے کݙاہوں قلم دی جنگ چھڑ پئی، اپݨے لفظاں کوں تیر کر ݙیسوں۔ جے کݙاہوں قلم دی جنگ چھڑ پئی، اپݨے لفظاں کوں تیر کر ݙیسوں۔ اور وے ݙیکھ ایویں نہ ݙیکھ ساݙو، اے پیار مستی توں تار اکھیاں سنبھال اپݨیاں، اساں محبت توں توبہ تائب۔ وے ݙیکھ ایویں نہ ݙیکھ ساݙو، وے ݙیکھ ایویں نہ ݙیکھ ساݙو، اے پیار مستی توں تار اکھیاں سنبھال اپݨیاں، اساں محبت توں توبہ تائب۔ واہ واہ۔ اساݙیاں اکھیں ضعیف اکھیں، نحیف اکھیں دی کائنی طاقت جو تیݙیاں اکھیں دی تاب جھلن۔ وے ݙیکھ ایویں نہ ݙیکھ ساݙو، اساں محبت توں توبہ تائب۔ اساݙیاں اکھیں ضعیف اکھیں، نحیف اکھیں دی کائنی طاقت جو تیݙیاں اکھیں دی تاب جھلن۔ وے ݙیکھ ایویں نہ ݙیکھ ساݙو، اساں محبت توں توبہ تائب ہیں۔ اے سوہݨیاں اکھیں، اے سوہݨا چہرہ، نہ آن ساݙیاں اکھیں دے اڳوں۔ اساں تاں مونجھاں دے مارے، قسمت دے ہارے بالکل لتاڑے ہوئے ہیں۔ اساں تاں مونجھاں دے مارے، قسمت دے ہارے بالکل لتاڑے ہوئے ہیں۔ اساں او ہار ہیں، اساں او ہار ہیں جو نال کاوڑ دے سٹے ہوئے ہیں۔ اساں او ہار ہیں جو نال کاوڑ دے سٹے ہوئے ہیں۔ اساں تاں ݙکھیں دے ݙٹے ہوئے ہیں، کہیں دے نظریں توں ڈھٹے ہوئے ہیں۔ اساں او ہار ہیں، اساں او ہار ہیں جو نال کاوڑ دے سٹے ہوئے ہیں۔ اساں تاں ݙکھیں دے ݙٹے ہوئے ہیں، کہیں دے نظریں توں ڈھٹے ہوئے ہیں۔ اور اساکوں سارے جہان اندر حسین چہرہ پسند ہے جیڑھا۔ اساکوں سارے جہان اندر حسین چہرہ پسند ہے جیڑھا۔ اساں تاں اڄ تئیں اوکوں وی اپݨا بݨا سڳے نئیں۔ اساں جوانی دے چار ݙینہہ وی سڄݨ دے رلے ہنڈا سڳے نئیں۔ مزید جیویں نہ پھول ساکوں، سݨا کے مٹھڑے ٻول ساکوں۔ پچھوئیں دی واری نہ رول ساکوں، اساں محبت توں توبہ تائب۔